أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتقوا الله إن الله خبير بما ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لا يستوي
وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو
والله الذي لا إله إلا هو الملك السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون المتكبر سبحان الله عما يشركون الله الذي لا إله
سبحان الله سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور هو الله الخالق يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم لا لا والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم
فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ایک بار اونچی آواز سے کہتے ہیں سبحان اللہ سبحان اللہ، اور زور سے کہتے ہیں سبحان اللہ ماشاءاللہ. مہمان ماشاءاللہ تشریف لا رہے ہیں. میں ناشر کے چند اشعار پڑھتا ہوں، اس سے پہلے دو اشعار پڑھتا ہوں آپ کے ذوق کے لیے. ایک مطلب مل کر درود پڑھ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. سبحان اللہ دھو یار دیوانے دا دھو یار دیوانے دا
دونوں بازو اٹھا کر حسنین کے نانے دا جوڑ تکبیر نار رسالت نار حیدری حضرت ذوالفقار ہماری خوش بختی کے آج ہمارے اسٹیج کا حسن پریر طریقت رہبر شریعت بمبئی جودو سہا پیر سید امتیاز حسین شاہ صاحب آستانہ لیا موجو کے شریف آپ ہماری اسٹیج کا حسن بنے محترم قاری رفاقت علی قادری صاحب آپ تشریف فرما ہوئے دل کی عطا کریں سو خوش آمدید جاگتے ہوئے دائیں ہاتھ بلند کر کے نعرہ تکبیر جڑے جاگ رہے ہو سجا چاہ کے سینے دے تیل لگ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق ماشاءاللہ مہمان آ رہے ہیں آج کو لطف نہیں آ رہا پتہ کیا چکر ہے اب جو خلا کرتی ہے نا پیدا ہی خلا پیدا ہو گیا نا جنہیں پیچھے دوست بیٹھے ہو مہربانی کر کے اٹھ کے اگے آ جاؤ جنہیں بڑے بڑے بندے ہو نا وہ اگے کے آ جاؤ اسٹیج تے نا بڑے بندے کے بلاؤ سارے بھائی اے بار بار پیل نہیں کرن ہوندی مہربانی کر کے بڑے بندے ہو کے بندے ہو کو باہر نہیں ہوں آئے ایک تے جڑے سڑک تے ہوندے ہو مہربانی کر کے اندر آو بڑے بندے دوسرے ہے جنہیں ڈیرے بیٹھے ہو یار سواب دا کام ہے یہ گانے بجانے دا کام نہیں ہے مہربانی کر کے سب اگے آو دوجے جڑے سڑک تے کھلوتے ہو بار بار کسے بندے نو اسا نہیں آکھنا تے مہربانی کر کے جے محفل سننی ہے تے اندر آ کے سنو سڑک تے کھلون دا مقصد نہیں جنہیں دوست میرا پتر تھوڑا تھوڑا پیچھے رہنا جتیاں لاؤ جتیاں اتار کے بو جنہیں چھوٹے پائیاں نے جتیاں پائیاں نے مہربانی کر کے جتیاں لا کے یہ سائڈ تے رکھو تے جنہیں دوست اے پیچھے بیٹھے ہو اے کیمرہ مین بھائی حق پروڈکشن والے ذرا کیمرہ تھوڑا جا پیچھے کرنا میں چہرے کی زیارت تے کرا مہربانی کر کے تاکہ ویکھو ایڈی دوروں سفر کر کے مہمان ساڈے کول پہنچے نے تے اسی حال بھی پیچھے کوئی سجے کوئی کھبے مہربانی کر کے جنہاں گھروں فیصلہ کیتا نا کہ اج نہ نقیب میں محفل کی گل سننی تو نہ کسی قاری قرآن کی سننی ہے مہربانی کر کے اٹھ کے بار بار آہنا پہن دے آؤ اگے میرا پتر اٹھو آ جاؤ اگے تھوڑا تھوڑا آ جاؤ اگے ایک نعرہ بلند کر نعرہ تکبیر انجنی سجا چاک نعرہ تکبیر ماشاء اللہ بزرگ بیٹھے نے نوجوان بڑے بیٹھے ہو مہربانی کر کے اٹھ کے تسی بھی اگے آ جاؤ اللہ کرے جڑا جنی جلدی اگے آ جائے مالک اونی جلدی انہوں بھی مدینے لے جا پنج تن پاک دے صدقے پنج پنج قدم اگے آ جاؤ پنج تن پاک دے صدقے پنجاں دے صدقے پنج پنج قدم مہربانی کر کے اگے آ جاؤ اللہ تعالیٰ سلامت رکھے ایک نعرہ تکبیر انجنی سجا چاہ کے سینے سے ٹھیلا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری پتہ لگا محفل ہو رہی ماشاءاللہ سجا بازو اٹھا کے آکھو سبحان اللہ تک عوام دا رابطہ نہ ہونے پڑھنے والے بندہ پھر مزہ ہی نہیں آتا ہے ایک رچی وان نہ دونوں بازو اٹھا کے کہہ دے سبحان اللہ دوایار دیوان دینا نے پتا جو
ਕਰ ਜੋੜ ਵੇਖਾ ਤੇ ਸ਼ਹੀਦ ਕਿਸਮਤ ਨੂੰ ਜਗਾਉਂਦੇ ਨੇ ਯਾਰੋ, ਕਿਸਮਤ ਨੂੰ ਜਗਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਆਖਾਂ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਆਖਾਂ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਉਂਦੇ ਨੇ ਤੇ ਬਾਵਲ ਮੁਮਾਇਆ ਕਹਿੰਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਤੇ ਕਹਿੰਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੇ ਬਾਵਲ ਮੁਮਾਇਆ ਦੂਜਾ ਫੇਰੇ ਤੋਬਾ ਦੋਨੋਂ ਬਾਦ ਉਠਾ ਕੇ ਇੱਕ ਸੋਨਾ ਤੋਂ ਲੱਗਦਾ ਏ ਦੂਜਾ ਫੇਰੇ ਤੋਬਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਗੱਲ ਬਲ ਗਈ ਦੋਨੋਂ ਬਾਦੂ ਉਠਾ ਕੇ ਕਹਿ ਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਆਖਿਰ ਮੇਂ ਦੋ ਸ਼ਾਰ ਇੱਕ ਬੜੀ ਮਾਰੂਫ ਨਾਤ ਹੈ ਆਪਕੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਕਰ ਪੜ ਰਹਾ ਹੂੰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੇਰੇ ਸਾਥ ਪੜ੍ਹੇਂਗੇ ਇਸ ਕੇ ਬਾਅਦ ਮੇਰੀ ਹਾਜ਼ਰੀ ਮੁਕੰਮਲ ਹੈ ਯਾ ਨਬੀ ਸਲਾਮ ਰਸੂਲ ਸਲਾਮ ਅਲੈ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆਉਂਦਾ ਨਾ ਤੇ ਮਿਲ ਕੇ ਆਓ ਜ਼ਰਾ ਯਾ ਨਬੀ ਸਲਾਮ ਅਲੈ ਕਾ ਯਾ ਰਸੂਲ ਸਲਾਮ ਅਲੈ ਕਾ ਯਾ ਨਬੀ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਰਸੂਲ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਸਲਵਾਤ ਅਲੈਕਾ ਯਾ ਯਾ ਨਬੀ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਰਸੂਲ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ ਪੁਰਨੂਰ ਫਿਜ਼ਾਵਾਂ ਮੁਹੱਲਾ ਜਿਵੇਂ ਅਰਸ਼ ਮੁਹੱਲਾ ਆਕਾ
ਦਾ ਮੁਹੱਲਾ ਜਿਵੇਂ ਅਰਸ਼ ਮੁਹੱਲਾ ਕਦੀਆਂ ਫਰਿਸ਼ਤੇ ਬੋਲੋ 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 ਕਦੀਆਂ ਫਰਿਸ਼ਤੇ ਕਦੀਆਂ ਫਰਿਸ਼ਤੇ ਕਦੀ ਜਾਨ ਫਰਿਸ਼ਤੇ ਸਾਡੇ ਅਜ਼ਲੋਂ ਜੁੜ ਕੇ ਆਕਾ ਨਰ ਰਿਸ਼ਤੇ ਉਹ ਕਰਮਾ ਵਾਲਾ ਵੇੜਾ ਉਹ ਕਰਮਾ ਵਾਲਾ ਵੇੜਾ ਉਹ ਕਰਮਾ ਵਾਲਾ ਵੇੜਾ ਕਰਮਾ ਵਾਲਾ ਵੇੜਾ ਪਲਕਾਂ ਨਾਲ ਚੁੰਮਦਾ ਜਾਵਾਂ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ ਯਾ ਨਬੀ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਰਸੂਲ ਸਲਾਮ ਪਲ ਵਿੱਚ ਰੱਬ ਨੇ ਸੁਣੀਆਂ ਇੱਕ ਪਲ ਵਿੱਚ ਰੱਬ ਨੇ ਸੁਣੀਆਂ ਮੇਰੇ ਦਿਲ ਦੀਆਂ ਸਭ ਦੁਆਵਾਂ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ ਆਖਰੀ ਵਾਰ ਬਾਜ਼ੂ ਉਠਾ ਕਰ ਯਾ ਨਬੀ ਸਲਾਮ